کیچ ءِ دمگ تربت ءَ کینسر اسپتال ءِ جوڑ کنگ ءِ درگت ءَ کیچ ءِ چاگردی گلانی نیمگ ءَ روانکے کشگ بوتگ۔ دلگوش کنے چہ کیچ ءَ سرپراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ چاگردی گلانی نیمگ ءَ چہ پبلک لائبریری ءَ بگر تاں تربت بازار ءَ یک روانکے کشگ بوت ءُ تربت پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوت ءُ لوٹ کت بلوچستان ءَ کینسر ہاسپٹلے جوڑ کنگ بہ بیت ءُ کینسر نادراہی بلوچستان ءِ ہر دمگ ءَ نوجوان ءُ زہگاں وتی ہرجان کنگ ءَ انت۔ گڈسرا چاگردی راہشون اعجاز احمد ایڈوکیٹ ءُ مشکور انور ءَ اے حوالہ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ اے واکے کہ مرچی کہ ما ادا کتا کیچ ءِ درائیں سرگرمیں سماجی کارکناں، ایشی بنیادی مقصد ہمیش انت کہ کینسر یک جان لیوا بیماری یے اور تنی وھدی تک بلوچستان ءَ ہچ جاگہ چوشیں ہاسپٹل نے کہ آیانی علاج کہ استے ٹائملی بہ بیتی۔ تو مئے مطالبہ گورے سرکار ءَ ہمیش انت کہ آ باید انت کیچ ءَ یا بلوچستان ءِ کجام بھی جاگہ ءَ کہ استے کینسر ءِ ہاسپٹل ءَ کہ استے باقاعدہ بندات ءَ بکن۔ و جب تک کینسر اسپتال بلوچستان ءَ بنشت ایر نہ بی، تنا وقت ءَ تک صوبائی حکومت و وفاقی حکومت مریضانی علاج خرچاں برداشت بکن و کینسر بلوچستان اسپتال اے عوامی ڈیمانڈ مہلوکانی، حکومتانی مطالبہ ایں کہ چاریں ڈیمانڈاں بہ منی۔ مچی ءَ چہ لوٹ کنگ بوت کہ بلوچستان سرکار پٹ ءُ پول بکنت کہ کینسر نادراہی ءِ وجوہات چی انت ءُ چنچو مردم اثرمند انت ءُ چنچو مردم بیران بوتگ۔ سیاسی گل ءُ جاگیر ہم کینسر ہاسپٹل ءِ حوالہ ءَ وتی کرد ءَ پیلو بکن انت۔ عکس کش ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ نوکتریں حال احوالانی واستہ لائک بکنیت وش نیوز تربت بلوچستان فیس بک پیج ءَ و سبسکرائب بکنیت وش نیوز تربت بلوچستان یوٹیوب چینل ءَ و پیسریگیں حال احوالاں چہ سرپدی ءِ واستہ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔